الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أفضل السفراء والمبشرين، أبي القاسم محمد. وآله الطيبين الطاهرين المعصومين، لا سيما أولهم علي بن أبي طالب وآخرهم أبا صالح المهدي، عجل الله فرجه الشريف. صلوات. واللعن الدائم على أعدائهم أجمعين ملعونين من يوم عداوتهم إلى يوم الدين. أما بعد، فقال عز شأنه: بسم الله الرحمن الرحيم. قل متاع الدنيا قليل. صلوات۔ دعا ہے رب کائنات بحق محمد وآل محمد علیہ الصلوٰۃ والسلام، تساں تمام احباب دی تشریف آوری، بانیان دا انتظام فرمایا، میری حاضری اپݨی بارگاہ وچ قبول و منظور فرماوے۔ مالک پریشان حال مومنین دی پریشانیاں رفع فرماوے۔ بیمار مومنین نوں صحت عطا فرماوے۔ اس مقدس آستانے تے جتنے لوگ اپݨے رب دے سوالی بݨ کے آئے ہو، پاکاں دے قدم دا صدقہ مالک تہاݙیاں حاجتاں پوریاں فرماوے۔ کربلا دے تسیاں دا صدقہ مالک بارش عطا فرمائے۔ یوسف گمگشتۂ صحرا امام زمانہ دا جلد ظہور ہو۔ بلند آواز نال صلوات پڑھو۔ میں نہیں پتا جیڑھے بندے تساں ٻاہر ٻیٹھے ہو، اتنا میں پتا ہے بھائی تساں دھپ واسطے ٻاہر ٻیٹھے ہو، لیکن تلے فرش وی ٹھڈا ہے۔ ممکن ہے تہانوں تکلیف ہووے، یا تاں کوئی دری منگا لو یا اتھے میرے نیڑے نیڑے آ جاؤ۔ ایسا نہ ہووے کہ تہانوں تکلیف ہووے، شام ویلے ترکل نپی ودے ہووو، جو مجلس سݨݨ ڳیاں تے میری تے چیل اچ درد تھی ڳئے، اتھے میرے کول آ جاؤ اندر، مہربانی۔ ہک صلوات پڑھو، مہربانی، بہت بہت شکریہ۔ ٹھنڈی زمین تے ٻہݨ نال تکلیف ہوندی۔ پھر بھی ہک اچی اچی صلوات پڑھو۔ وقت دا دورانیہ بہت کم ہے، میں وی اڳے کدے حاضری ݙیوݨی، تے میرے بعد والے نال ہی میں سودا انجے کیتا ہا جو توں اپݨا ٹائم مینوں ݙے چا تے توں میرے بعد پڑھ کے تے وت اڳاں وی جا پڑھی۔ لہذا ایمان دا تقاضا انجے ہوندا ہے جو بندہ جیڑھا عہد معاہدہ کرے، اس عہد دے مطابق اس تے پورا اترے۔ اللہ پاک تہانوں وسدا رکھے۔ میں حاضر ہو ڳیا۔ ہک ڳل اگر سمجھ لو نا، ہک ڳل، تاں بڑی فائدہ مند ہے، کیونکہ ہک بات سمجھݨ واسطے ٻہوں سارا ٹائم لڳدا ہے تے سمجھاوݨ والے نوں او ڳل تلاش کرݨ تے ٹائم لڳدا ہے تے وت سمجھاوݨ تے وی وقت لڳدا ہے۔ بات تھوڑی جئی ہوندی ہے، سمجھاوݨ تے وقت وی تھوڑا لڳدا ہے، لیکن او بات لیاوݨ واسطے وقت زیادہ صرف ہوندا ہے۔ حضرت انسان دی طبیعت دے وچ، میں ڳل شروع کر ݙتی ہے، حضرت انسان دی طبیعت دے وچ اے بات اپݨے آپ موجود ہے جو چاہندا ہے جیڑھی شے وی ہووے، ڈھیر ہووے، تے صرف ڈھیر وی نہ ہووے، ایسی ہووے جیڑھی زیادہ فائدہ ݙیوے، تے صرف فائدہ ہی نہ ݙیوے، اس ویلے کم آوے جیڑھیلے ݙاڈھی لوڑ ہووے، تے اس ویلے کم آوے جیڑھیلے کوئی کائی شے ݙیوݨ واسطے تیار نہیں۔ ڳل، کݨکاں وی گݙیندے ہوسو تے بھوں وی سبھیندے ہوسو۔ گرمیاں دے وچ اݙدے ہوئے بھوں نوں اتنی قدر نال کوئی نہیں ویہدا جتنا سردیاں چ ویہدا ہے۔ جو سردیاں چ لوڑ وی ڈھیر آندا ہے، کہیں توں منگو تاں او وی نہیں ݙیندا، ݙیوے تاں تھوڑا ݙیندا ہے، پورا نہیں ہوندا۔ لیکن سیاݨے بندے ویلے نال متوجہ ہوندے۔ کئی چیزاں ہوندیاں ہن جیڑھیاں جیڑھلے فراوان ہوون، اس ویلے بندے کول کوئی شے منگو تاں او ݙے ݙیندا ہے، لیکن جیڑھلے گھٹ ونڄن تاں اس ویلے کوئی ݙیوݨ واسطے تیار نہیں ہوندا۔ اے ہݨ میں اگر اپݨی کھونڈی نپ کے تے آکھاں نا، پردہ کراؤ، پردہ کراؤ جی، تے جا کے تے کسے خان صاحب، سردار صاحب دی کلہوٹی نوں انج کھونڈی ماراں نا، بھئی خاندان ترائے دیہاں توں بکھا ہے، انہاں دے گھر روٹی کوئی نہیں، تہاݙے گھر کلہوٹی داݨیاں دی بھری کھلی ہے، مہربانی کرو ہک مݨ داݨے دا ݙیوو۔ آکھسن یار احترام دی جا ہے، تینوں آدھے کجھ ݙسدے پر ہیں کوئی کملا۔ ایݙا سیاݨا کوئی نہیں جو اے ہی بھلا کوئی موسم ہے کݨک منگݨ دا۔ جاڳدے ٻیٹھے ہو؟ گھبرائے تے نہیں؟ اوکھے سوکھے ہک صلوات پڑھو۔ میرے خیال ہے پردے داراں دی طرف آواز دا کوئی مسئلہ، پھر بھی ہک صلوات پڑھو اچی اچی محمد و آل۔ پھر بھی ہک صلوات پڑھو۔ ہݨ تک کتنیاں ڳلاں کیتیاں؟ صرف دو ڳلاں کیتیاں۔ انسانی طبیعت دا تقاضا ہے جو آہدا ہے میرے کولوں ایسی شے ہووے جیڑھی مینوں کم آوے تے ہووے وی ڈھیر، تھوڑی وی نہ ہووے، تے اس ویلے کم آوے جیڑھیلے کوئی ہور نہ پیا ݙیندا ہووے۔ کئی چیزاں ہوندیاں جیڑھیاں تجربے توں گزریاں ہوئیاں ہوندیاں، تے کئی تجربے توں گزریاں ہوئیاں نہیں ہوندیاں۔ ادا توں اسے دا منہ اودے چا کر، ہور اے جو اے کھلا ہے، تو اے دا منہ بیبیاں والے پاسے، اسے سپیکر دا منہ ساݙیاں بھیݨاں ماواں دی طرف۔ صلوات پڑھو محمد و آل محمد۔ گھبرائے تے نہیں ٻیٹھے؟ پھر بھی صلوات پڑھو۔ جے تساں وعدہ کرو، اس در نہ ویکھسو تو میں اڳاں ڳل کریں۔ صلوات پڑھو اچی اچی۔ سن شعور توں لے کے تے قبر دی اس آسودہ گاہ دے وچ لاہݨ تک ہر بندہ کوشش اچ لڳا رہندا ہے جو میرا کوئی کم ادھورا نہ رہے۔ ہݨ جتنے کم کردا ہے، انہاں سارے تے غور فرمائے۔ نوجوانی، شادی، کجھ پیسے دا کم، کسے کم لایو اس نوں، نوکری ہو جائے، کسے ہنر والا ہو جائے، پھر او شادی کر ݙیو اس دی۔ باپ بݨݨ توں لے کے تے قبر تک جاوݨ تک ہکے سوچ دے زیر سایہ وقت گزاردا ہے جو بس میرے ٻالاں دے کمرے وی ہوون، مکان وی ہوون، حویلی وی ہووے، ہݨ اینوں پرناوݨا وی ہے، وت ایندا کوئی روزگار وی ہووے، کہیں دکان بݨا ݙیواں، کوئی کاروبار کر ݙیواں، کوئی 2 کلے ہور زمین دے ایندے واسطے نال رلا لواں، اینوں کوئی واہی رنگڑی سکھائیں، وت اللہ پوترے چا ݙتے، وت انہاں نوں موڈھیاں تے چا، اوہی وݙے سیاݨے ہوندن جیڑھے پوتریاں آلے ٻیٹھے ہو، بھاویں ماء پیو دے بوجھے پیسے نال بھرے ہی ہوونے، آہدن لیساں دادے توں دادا پیسے دو۔ انہیں ڳالھ نہیں ہوندی۔ او وی ماء تے پیو کولوں منگݨ، تہاݙے منگدے؟ انہیں ڳالھ نہیں۔ میں اگر انسان دی اس دنیاوی زندگی نوں غور نال ویکھاں تے ساری زندگی لڳا رہیا ہے مال اکٹھا کراں تاکہ ضرورت ویلے مینوں کم آوے، اولاد نوں اڳے لے جاواں، اڳے لے جاواں اور انہاں دا کوئی کم ادھورا نہ چھوڑاں۔ بیمار ہو ڳیا ہے تو اوہدے علاج تے لڳا ہویا ہے، اگر بے روزگار ہے تو اوہدی نوکری دے پچھے لڳا ہویا ہے، اگر او پڑھݨ پیا جاندا تو رکشہ میرا، فیس میری، یہ ہے، ڈاکٹر بݨاوݨا ہے، بھاویں جناب 25 لکھ، 30 لکھ ہی ݙیوݨا پوے، چلو ڈاکٹر ضرور بݨ ونڄے۔ ساری زندگی لڳا رہیا ہے اسے کم دے اتے، یا مال جوڑیس یا اولاد پالیس۔ کوئی تریا کم ہے تاں ݙسیا ہے۔ کیا خیال ہے؟ کوئی تریجھا کم؟ بہت سارے بندے کول پیسے ہوندے، انہاں آکھیا نا حج کر، حج تاں اتھے واجب ہے۔ تو آہدا ہے، اڄاں ٻالاں دے ڈھیر سارے کم رہندے ہن، اے تاں نبھاواں۔ اے ذمہ داریاں تاں نبھاواں۔ کہیں ذمے لایا تیرے انہاں ٻالاں دیاں ذمہ داریاں؟ اللہ۔ میں قبول کردا۔ جیڑھے اللہ تیرے ذمے انہاں دیاں ذمہ داریاں لائیاں نے، اسے اللہ تیرے ذمے لایا ہے، حج ہی کریں، واجبات وی ادا کریں، مال نوں پاک وی کریں، اپݨا دامن صاف کر کے آویں۔ میں کہیں کہہ لے، چونکہ مولوی جو ہاں جنازہ پڑھائیندا پیو نا، ٻہوں سارے بندے اٹھی کے آہدے پئے ہوندے نے، ساݙے اس وݙکے توں کہیں دا کوئی لین دین ہووے تو اتھائیں ڳل کرے۔ میں نہ، میں نہ لڑ پوسن، میں اتھوں پچھاں زکوٰۃ ݙتی آس؟ کدائیں تہاݙے وݙکے دے ذمے خمس تاں کوئی نہ۔ لیکن مینوں ݙر لڳدا ہے، اڳلے آکھسن ساݙا جنازہ خراب چا کیتا ہے، مولوی کوئی چبل ملا۔ اے کہیں جا ہئی ڳل کرݨ دی؟ توں ساݙے دیرے تے آݨ کے سانوں ݙسیا جو تہاݙا وݙکا زکوٰۃ نہ ݙیندا، یا ݙیندا تے بھاویں نہ ݙیندا۔ اتھائیں کھلا دا زکوٰۃ ݙتی ہوئیس، خمس ݙتا ہوئیس۔ ٻہوں سارے مسئلے علماء تہاݙے ݙر کولوں بیان جو اے لوگ ساݙے نال لڑ پوسن۔ اور معصوم دا فرمان ہے، قیامت آلے ݙیہاڑے جیویں کسے بندے دا گریبان اوہدے قرض لین آلے بندے نپی کھلے ہوسن نا، بھئی میرے سدا 1000 روپیہ ݙیوݨا، اس میرا 100 روپیہ ݙیوݨا، اس میرا لکھ روپیہ ݙیوݨا، انج یار اس علاقے دے غرباء مساکین وی بندے دی گریبان اچوں ہتھ پائی کھلے ہوسن جو اے سارا کجھ اپݨے ٻالاں نوں کھویندا تے ساݙا زکوٰۃ آلا حصہ ہی اپݨی اولاد تے لیندا، اساں بھکھ موئے آئیں۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، نعرہ حیدری، محمد و آل محمد بلند تر صلوات۔ اساں بھکھے رہندے ہاسے، ساݙے ٻچے بھکھے ہوندے ہن، اساں ذلیل تے خوار ہوندے ہاسے۔ ایݙی 100 ایکڑ گندم آئی، ایݙی بوریاں ٹرالیاں تے لݙی کے آئیاں ہن۔ اس کجھ سانبھ رکھیا ہئی، کجھ منڈی تے ویچی ہاس۔ منڈی تے ویچ کے اس وݙے وݙے کوٹھے بݨائے ہوئے ہن، کوٹھے دے اتے کوٹھا، کوٹھے دے اتے کوٹھا، کوٹھے دے نال کوٹھا، بندے چار ہن، کوٹھے 18 ہن۔ جو خان صاحب دی کوٹھی پئی بݨدی ہے، لنگھدا ٹپدا آکھے کیندی کوٹھی ہے؟ ناراض تاں نہیں ہوئے ٻیٹھے؟ ساری زندگی انہاں ݙو چیزاں دے وچ گزر جاندی ہے۔ آکھݨ والے آہدن، ہا، بندہ بڑا سیاݨا ہا، ہا، اولاد وی سنواری سی۔ آپ وی سکھا رہیا ہے، گݙیاں، کاراں، ٹریکٹر، بور اپݨے ہاسی۔ تے او ٻال مسئلہ ودے پچھدے ہن جو ساݙے وݙکے دا 2 کروڑ ہک بینک اچ ہا تے 2.5 کروڑ، علامہ صاحب لکھ ݙیو جو ہݨ وراثت اچ تقسیم کیویں ہوسی۔ میرے کول آئے، ہک بندہ فوت ہو ڳیا، اوندی اولاد کوئی نہ ہئی، اوندے پچھلے آئے، انہاں آکھیا ہک بینک اچ اودا ہا 1 کروڑ تے 46 لکھ، ٻئے بینک اچ ہا اودا 1 کروڑ تے 26 لکھ۔ تے ایہو سانوں لکھ ݙے جو ونڈو۔ انہاں دناں اچ میں حج دی درخواست ݙیندا ودا ہس۔ میں آکھیا یار میں اڄ حج دی درخواست ݙیندا پیاں، تہاݙے اس بندے تے حج واجب ہئی، کوئی اہل علم تلاش کرینے آں، میں وی کسے دی نیابت ویندا پیاں، تے اوندی حج تاں کرائیں چا۔ جݨے حج تے کتنے پیسے لڳدن؟ میں آکھیا 12 لکھ۔ تے میں آکھیا مہربانی کرو، اودا خمس وی ݙیو چا۔ جݨے خمس کتنا نکلسی؟ میں آکھیا پنجواں۔ پر او ہک ٻیٹھا نے توں مسئلہ لکھ ݙے جو ہر شے ݙتی رکھاں تے پچھوں سانوں کئی شے بچدی ہے۔ مسئلہ لکھ ݙینا ہے تاں لکھ ݙے، نہیں تاں اساں کوئی ہور ملا ڳول لیساں۔ انج جو کروں تاں ساکوں کیا بچدی؟ ہݨ تیرے کولوں پچھنا جو او جیڑھا مرݨ آلا اتنا سارا جمع کرا ڳیا ہے، اونوں کے بچیا ہے؟ مولا امیر المومنین نہج البلاغہ دے خطبہ نمبر 114 دے وچ فرمیندن، ربما یجمع مالا لا یأکل ویبنی بناء لا یسکن۔ بہت سارے بندے علی دی اکھ ویکھن جو مال کٹھا کریندن، آپ نہیں کھاندے، ہور کھاندن۔ تے مکان بݨیندن، انہاں چ آپ نہیں رہندے۔ میرے پیغمبر نوں اللہ فرمایا، قل۔ سیوڑا صاحب آئے۔ اچھا۔ ہاں؟ نوری صاحب، سیوڑے پڑھنا ہے۔ یعنی ہݨ ہکو میں ہاں۔ وہ آ ڳئے ہیں۔ وت خیر ہے، وت میں آکھیا میرا سیوڑے نال معاہدہ، جدا معاہدہ ہی ختم ہو ڳیا بس۔ ہاں، صلوات پڑھو محمد و آل محمد۔ اچھا، میں اونوں آہدم سیوڑا، ہݨ پتہ لڳا جو او تاں ہے سیاݨا۔ سیوڑا سیاݨا ہے، اس ویلے نال پڑھیا ہے جو میں اس رولے کولوں آزاد ہو ونڄاں۔ ماشاءاللہ، اللہ پاک مولانا نوں سلامت رکھے۔ ہک صلوات پڑھو محمد و آل محمد دی ذات۔ درست۔ میری ڳل تہانوں سمجھ آندی پئی؟ گھبرائے تے نہیں ٻیٹھے؟ میں ماحول توں ہٹ کے مجلس پیا پڑھنا۔ ماحول دی مجلس ویندی پئی، انہیں چنڳا بھلا ماحول بݨاوݨا تے نعریاں دی گونج آوݨا تے واہ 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 ہووݨی تے اس آکھݨا تے میں تے میدان فتح کیتی وی نا تے شام ویلے سݨݨ والے توں پچھو تو آہدن میں پڑھیا چنڳا س، پتہ نہیں آہدا کیا کھڑا۔ آقا جی اہلاً و سہلاً۔ ہاں جی۔ ہاں جی۔ اللہ دی ذات اپݨے پیغمبر فرمایا، قل متاع الدنیا قلیل۔ میرا پیغمبر، انہاں بندیاں نوں آکھ ݙے، دنیا دی جتنا سامان ہے، جتنا سامان ہے، قل، کہہ دو، متاع الدنیا، دنیا دا سارا سامان، آہدے نے مال متاع، اتنا آہدے نے، اے لفظ تہاݙی سرائیکی جی آہدے نا، فلانے دا کوئی مال متاع کتنا ہے؟ ہاں بھئی، بڑا مال متاع ہے۔ یا اونج آکھدے نے مال مڈی، جیڑھی شے نوں تساں مال مڈی آہدے ہو، اسے نوں عربی آلے آہدن متاع۔ متاع۔ قل، میرا پیغمبر کہہ دے، متاع الدنیا قلیل، اس دنیا کا جو کچھ سامان ہے یہ تھوڑا ہے۔ ہک، وما متاع الحیاة الدنیا فی الآخرۃ الا قلیل، اور دنیا دا سامان قیامت آلے ݙیہاڑے ٻہوں تھوڑا نظر آوݨا ہے۔ ساݙا پتہ نہیں کیوں ہوندا ہے، ٻہوں سارے ݙتے سے، جیڑھے درس آلے آئن انہاں نوں گٹو گٹو ݙتا ہی سے۔ کوئی منگتے آئن تے کہیں نوں 10 کلو تے کہیں نوں 5 کلو تے کہیں نوں ادھ مݨ، ہر کہیں نوں ݙتے سے۔ ہوئی کتنی ہے؟ ہائی کوئی 500 مݨ تاں ہائی الحمدللہ۔ تے او 500 مݨ دے وچوں ݙتی کتنی نے؟ ڳئی ہوسی کوئی 40، 50 مݨ ݙتا ہوسی۔ تے او 500 مݨ دی زکوٰۃ 40، 50 مݨ بݨدی ہے۔ تے ݙیوݨی تاں زکوٰۃ ہئی۔ آغا صاحب مدرس آدمی ہن، ساݙی فقہ اچ یا 10واں حصہ ہے یا 20واں حصہ ہے۔ جے 10 ہووے تاں مݨ نال کتنے ہو ڳئے؟ 100 مݨ نال کتنے ہو ڳئے؟ 10 مݨ۔ تے جو 20واں ہووے تاں 5 مݨ۔ اڳے وی اتنی ساری تے تیں چھٹی آئی نا۔ ہݨ ڈھیر سارے بندے جتھے ونڄ آہدن، دعا منگو ہا بارش آوے ہا، دعا منگو ہا بارش آوے ہا، دعا منگو ہا بارش آوے ہا۔ میں آکھیا، بارش تے منگنا ہے، تے جیڑھی بارش نال تیری کݨک چنڳی ہوندی ہے، اوندے وچوں اللہ سائیں دے بندے نوں داݨے تاں نہیں ݙیندا۔ اللہ سائیں نوں ہی پتہ ہے، بارش منگدا ہے میرے کولوں تے کݨک وچیندا ہے منڈی تے۔ زکوٰۃ نہیں ݙیندا۔ رواج کوئی۔ جی سائیں۔ اچھا، ڳل سݨو جو میں چھوٹا موٹا زمیندار ہی ہاں۔ صلوات پڑھو، میں وہی کرے نا۔ خرچے ہن، قبول کرتا۔ 1 ایکڑ اچ جے میں پچھیتی وی کاشت کراں تاں 1.5 مݨ پئینا۔ اگر اڳیتی کاشت کراں تاں 50 کلو، پچھیتی کراں تاں 60 کلو، ایویں نا؟ ایکڑ اچ میری کم از کم ہی ہووے تاں میں 35 مݨ تاں کم از کم، کم از کم، زیادہ 40، 45، 50 تک وی چلی جاندی ہے۔ جیڑھا 1.5 مݨ پایا ہا وی بندہ پرور، تے ہک بوری ڈی اے پی، تے ہک یوریا، تے ترائے پاݨی، اے تیرا خرچہ ڈھیر اے یا آمدن 50 مݨ ڈھیر اے؟ صلوات پڑھو محمد و آل۔ تے جیڑھی نہر لیندی او، نہر ہی تے ہے، تہاݙے کول نہر وی تے ہے۔ ہک منٹ۔ اگر بالفرض اس 50 مݨ اچوں تیں نہیں کڈھیا خرچہ تے ݙتی ہے یا 5 مݨ یا 2.5 مݨ، تے تینوں روٹی وی بچ ڳئی ہے عزت نال، کہیں دے بوہے تے گٹو چا کے وی نہیں ڳیا، تیرے ٻالاں وی حلال روزی وی کھا لئی ہے، تے وچوں کجھ بچت وی ہو ڳئی ہے، تے توں غریباں دی دعا دا مستحق وی بݨیا ہے، تے ملائکہ دے سامݨے سخی وی ہویا ہے، تے مال ہی حلال ہو ڳیا ہے، تے قیامت آلے دیہاڑے تیرے سر دے اتے تیری کݨک شامیانہ ہی بݨی کھلی ہے، تے گھاٹا کیڑھا ہے؟ اور قیامت کے دن، قیامت کا میدان نار کلہ، انج اڳ ورگا گرم ہوسی، الا ظل المؤمن صدقتہ تظلہ، مگر مومن چھاں دے اتے کھلا ہوسی، جیڑھی زکوٰۃ ݙتی آس، او توں شامیانہ بݨی کھلوتی ہوسی۔ ڳالھ او ہے جو خرچہ ادوں ہی پورا نہیں ہوندا تے اڳلا خرچہ ہی نظر آندا ہے۔ جو پتراں دے کوٹھے ہی تاں بݨاوݨے۔ مہربانی، شکریہ۔ کیویں میرے نال رل پئے، بلوچ تاں نہیں؟ صلوات پڑھو محمد و آل محمد۔ جی، توجہ رہے، توجہ رہے۔ الا ظل المؤمن صدقتہ تظلہ، مومن چھاں تلے کھلا ہوسی جو اے زکوٰۃ اتھے چھاں بݨسی، زکوٰۃ چھاں بݨسی، جے خمس ݙتئی۔ ہک میری ڳالھ سمجھے، انج میدان محشر دے وچ ٻدھا کھلا ہوویں، ہر پاسیوں آواز پئی آندی ہووے کہ محاسبہ کرو، تے ادوں جنت دے وچوں امام حسین دی اماں دی آواز آوے، جے اے میری نسل نوں خمس ݙیندا، اینوں چھوڑ دو۔ آقا جی، اتھے تاں ایف I are the ہک لفظ تلے اتے کراوݨا ہووی نا، تے کہیں تھاݨے دار نال واہ پئے ونڄی، تاں کتنے چ سودا ہوندا ہے؟ ہک لفظ اڳاں پچھاں کرݨ واسطے اتھے دینا ہے تے اتھے امام حسین دی اماں دی دعا لیݨ واسطے پیسے نہیں دیندا۔ خاتون جنت ہے، خاتون قیامت ہے، سیدہ کونین ہے، سیدۃ نساء العالمین ہے اور شافعہ قیامت ہے۔ او بی بی جئیں فرمایا، میرا حق مہر رکھو کہ میں اپݨے گناہگار شیعاں دی شفاعت کرنی ہے، جے 4 ٹکے خمس دے ادا کر کے تینوں بتول دی دعا لبھ جاوے۔ مولا امیر المومنین فرمیندن، زندگی اچ اللہ دے راہ تے خرچ نہیں کردا، یخاف ان یفتقر، ڳݨدا ہے، حساب کریندا، وت اتنا خمس ݙیواں، اتنی زکوٰۃ، میں تاں بکھا ہوویساں، میں تاں بکھا ہوویساں۔ انج نہیں ہوندا۔ اے ہݨ تہانوں جو آکھاں خان بابا سردار صاحب، میں وی سانوں وی پٹواری بلوچ لکھدے۔ تینوں جو آکھاں یار خان ڳالھ سݨ، کوئی تاں داݨے پئے نہیں، ہک ہک مݨ داݨے اندر تے کوئی غریباں واسطے ݙے چا۔ توں ونڄ ذری نہ ݙیسیں، توں آکھسیں تینوں ݙیواں تے پچھوں میں۔ انج نا۔ مولا امیر فرمیندن، اللہ دے راہ تے ݙیندے لیا تاں میں تاں وت بکھا ہوویساں۔ زندگی اچ اللہ دے راہ تے نہیں ݙیندا جو ݙردا ہے متاں بکھا ہو ونڄاں، تے مردے لئی راضی نہیں ہوندا، یخاف لمن یخلفہ الفقر، وت انہاں دے فقر دی پریشانی ہو ویندی جیڑھے پچھوں چھوڑی ویندا ہے۔ آہدا میݙے پچھلے بکھ مر ویسن۔ سچی ݙسیا ہے، اڄ تائیں اپݨا کتنا سوچے؟ یا اولاد دا سوچے یا مال دا؟ اپݨا کتنا سوچے؟ او میاں، حاضر، حاضر، حاضر۔ یا اولاد دا سوچے یا مال دا، اپݨا کتنا سوچے؟ ارشاد ہوندا، یوم لا ینفع مال ولا بنون۔ سݨ لو، سݨ لو، ہک ݙینہہ آوݨ آلا ہے، جیڑھے ݙیہاڑے جیڑھی ساری زندگی یا ٻال پالے نی یا مال کٹھا کیتا ہی۔ اللہ فرمیندا، یوم لا ینفع مال ولا بنون، تیرے تے ہک ݙینہہ آوݨا ہے جݙاں نہ مال کم آوݨا ہے نہ اولاد۔ ہک خاتون مینوں اکھا بھیجیا بھئی علامہ صاحب، میرا دل بڑا کردا ہے میں حج تے ونڄاں، تے کوئی ہو ونڄے ہا نہ، کوئی چنڳا بندہ نیک ہووے ہا تے میں حج توں ہو آواں۔ میں آکھیا، بی بی، جݙاں تیری شادی ہوئی ہئی، تینوں کوئی زیور شیور لدھے؟ انہاں نے مینوں 100 تولہ لدھا۔ تے میں آکھیا، او کدے کیتا ای؟ یعنی او میں اپݨیاں ݙوہتریاں نوں دیساں، پوتریاں نوں دیساں۔ میں آکھیا، چلو توں 95 تولہ ݙوہتریاں پوتریاں دے، 5 تولے مینوں دے، میں تینوں حج تے بھیجینداں۔ ادوں واسطے کوئی سوچݨ واسطے تیار نہیں ہے۔ میرے لڳدے لیندے ہن تہاݙے اس علاقے دے، او مینوں کوئی میرا سڄݨ ملیا، ہݨ ساݙے کوئی سکے مکے بݨ ویندے ہوسن۔ میں کہا، تہاݙا پیو حج تے ڳیا ہے؟ کہݨے، نہیں ابا، ساکوں پرنائے، حج تے ونڄے۔ میں کہا، تساں پرنی کے ٻال ڄائی کھلے ہوسو، ابا اتھے ٹنگیا کھلا ہوسی، بھئی حج کیوں نہ وی کیتا؟ گھبرائے تو نہیں بیٹھے؟ قل متاع الدنيا قليل۔ دنیا دی متاع کیا ہے؟ تھوڑی ہے۔ تے يوم لا ينفع مال ولا بنون، قیامت دا ݙیہاڑے نا۔ تے بندہ ساری زندگی بے ایمانی نا ݙو کماں واسطے کریندا، یا مال واسطے یا اولاد واسطے۔ میں نہیں آہدا توں اولاد دے نیڑے نہ لڳا کر، کجھ اپݨے نیڑے وی لڳ، اپݨے واجبات ادا کر۔ ہک پرہ میرے کول آئی، چنڳا بھلا رولا پیا، سو آکھے، انہاں دے پیو ساݙا قرضہ ݙیوݨا۔ میں آکھیا، بڑے بندے بݨو، ݙیو۔ ڄݨے سئیں، اے آہدا ہے، او گواہ لے آیا، قرضہ ثابت ہو ڳیا۔ او ملے نا، میں آکھیا، بڑے ݙیندے کیوں نہیں؟ ڄݨے انہاں ساتھوں لیا، سانوں ݙتا ہس یا ساݙے پیو نوں ݙتا ہس؟ انہاں آکھیا، اساں ݙتا ہے تے پیو نوں، تے ساݙے پیو دی او قبر ہے۔ اڳوں میں وی پریارو بلوچ ہاس، میں آکھیا، تہاݙے پیو دی قبر او ہے تے جتھے تساں وڑے ٻیٹھے ہوئے، تہانوں کدوں اتوں لدھا؟ قبر وکھائیندے ہو، جیڑھے اے کیارے نہ کرائی کھلے ہو، جیڑھے مکان وچ وڑے ٻیٹھے ہو، او بے ایمانا، اوندی ہر شے رہی ہوئی دے وارث بݨدے ہو، اوندے قرضے دے وارث نہیں بݨدے۔ پچھے کہیں وی کم نہیں آوݨا۔ شب عاشور تربیت کیتی ہے زہرا دے لال اپݨے شہیداں دی۔ کوئی شے چھپا کے نہیں رکھی، لیکن 10ویں دی رات فرمایا ہے، اگر کوئی بندہ مقروض ہے، کوئی کمانڈر ان چیف ایسا اعلان نہیں کردا، کوئی فوجی افسر اپݨی فوج نوں انج نہیں آہدا۔ فرمایا، اگر کوئی بندہ مقروض ہے تے اتنا نیڑے ہے قرض لین والا جو قرضہ دے کے آ ونڄݨ، آ سکدے ہو تے جاؤ، پہلے قرضہ دیو تے پھر کربلا آؤ۔ تے جو اگر او دور ہے تو چلے جاؤ، مینوں کربلا دے وچ کسے مقروض گردن دے خون دی ضرورت۔ صاف صاف آہدے ٻیٹھے، جئیں ونڄݨا ہووے چلا جائے، میری طرفوں چھٹی ہے۔ کل جئیں جئیں میرے نال ہووݨا ہے، اس تسا وی رہݨا ہے، اس پیاسا وی ہووݨا ہے، اس ماریا وی ونڄݨا ہے، اوندی گردن وی اݙ ونڄݨی ہے، اوندے پردے دار وی قید ہو ونڄݨے۔ جے اپݨے پردے داراں نوں پہنچا سکدے ہو تاں پہنچایو۔ علی نامی ہک ٻچہ ہے بنی اسد دا، جیڑھا دروازے تے آ کھلا ہے، جوان ہے، بیوی وی جوان ہے، سو دروازے تے آ کھلا ہے خیام دے۔ کنیز نوں آکھیس، میری بیوی نوں بلا۔ بیوی آئی ہے، بیوی نوں ݙسیس، امام حسین ݙسیا ہے، جیڑھیاں بیویاں بچ ویسن، او قید ہو ویسن۔ آ جا، میرا گھوڑا ہے، ایتھوں نال ہی ہے، تھوڑی جئی دور ہے، بنی اسد دے لوگ ہن، میں تینوں اتھے چھوڑ آواں۔ اس آکھیا، تے توں؟ اس آکھیا، میں تے کل کربلا شہید ہوساں۔ کائی بڑی دانا ہائی، اس واسطے ساݙے پردہ دار مجلساں چ آندے نے، ایݙی دانا ہائی۔ آہدی اے، اے ݙس، زہرا دے لال جو آکھیا ہے جو میرے بعد بیبیاں قید ہو ویسن، تاں علی دیاں دھیاں ہی تاں قید ہو ویسن۔ آپ جنت ویندے، مینوں جنت توں محروم کریندے۔ توں جا، جا، جنگ کر، جدے ویسن زہرا دیاں دھیاں۔ اتھے مخلوط ماحول وچ رہندے ہو، تہاݙیاں الحمدللہ سنگتاں، برادریاں، اپݨے سنی شیعہ بھائی، محبت نال رہے کرو۔ عام طور تے آکھیا جاندا ہے پیغمبر دیاں چار دھیاں، اساں آہدے ہیں ہک۔ جیڑھے چار آہدن اپݨا انہاں دا نظریہ، اساں آہدے ہیں ہک۔ اے تاں سارے منیندے ہو نا جو جینوں اساں آہنے ہیں رسول دی دھی ہے۔ میری ڳل سمجھیا؟ اے تاں سارے آہدے ہو نا بھئی او رسول دی دھی ہے۔ سنی شیعہ، اساں نہیں آہدے ترائے ہور ہن، اساں نہیں منیندے، لیکن تساں تاں ساݙے نال رل کے منیندے ہو نا بھئی اے وی پیغمبر دی دھی ہے۔ جیڑھے جیڑھے ڄاݨدے ہو جو پیغمبر دی دھی ہے، انہاں سارے انہاں دا پیا، انہوں اللہ دو پتر ݙتے ہن، دو دھیاں ݙتیاں ہن۔ اوندے دوئے پتر شہید ہو ڳئے، دوئے دھیاں قید ہو ڳئیاں۔ اوندیاں دوئے دھیاں بازاراں چ رل ڳئیاں، اوندیاں دوئے دھیاں درباراں چ رل ڳئیاں، اوندیاں دوئے دھیاں دیاں چادراں لہہ ڳئیاں، اوندیاں دوئے دھیاں رسیاں پا کے ڳلی ڳلی، در بدر، بازار در بازار، کوچہ در 10ویں دی رات آہدے ٻیٹھن، اے لوگ میرے خون دے پیاسن، جئیں جئیں ونڄݨا اے چلے جاؤ، میں بیعت دا طوق اٹھا لیا ہے۔ جملہ ہک آکھݨا، قبلہ نوری صاحب آ ڳئے۔ میں کیڑھیاں ناموریاں تہاݙے کول لینیاں، ڄاݨدے ہو، میں اڳے وی تہاݙے چ مجلساں پڑھݨ والا بندہ۔ جئیں جئیں ونڄݨا ہے، میں بیعت دا طوق اٹھا لیا ہے، ونڄو، میری وجہ توں مجبور نہ ہو، آزاد ہو، لیکن خیال کریاہے، اتنے دور نکل ونڄیاہے، تہاݙے تک میری استغاثے دی آواز نہ پہنچے۔ جئیں جئیں سݨنا ہے جو بتول دا لال کھلا آہدا ہے، هل من ناصر ينصرنا، هل من ذاب يذب عن حرم رسول الله۔ جیڑھا میرے استغاثے دی آواز سݨسی تے نہ آسی، اونوں میرے نانے دی شفاعت نصیب۔ 91 چک تے گرد و نواح دے وسدیاں مک ڳئی میری مصائب دی تمہید۔ اللہ اکبر۔ شبیر اجازت ݙیندے ہن، جاؤ، لیکن اٹھی کھلوندے ہن، آہدے ہن، آہدا جو ہے جاؤ، تینوں چھوڑ کے کیویں ونڄے؟ زہرا دا لال تینوں دشمناں چ کلھا چھوڑ ݙیوے، تینوں جنگلاں چ کلھا چھڑائے، تیرے نال بھیݨاں دا ساتھ ہے۔ جی۔ تینوں کیویں کلھا چھوڑے؟ نہیں ڳئے، روندے آئے۔ کئی اٹھی کے آہدن، گردن چا کٹ تے چھوڑ کے نسے ویندے۔ اللہ کرے سمجھا سکاں، زہرا دا لال، تیری غربت توں قربان، پوری کائنات تیرے نانے دی ملکیت آئی ہے۔ اس کے پوری کائنات تے تیرے نانے دا کلمہ پڑھیندا، تیرا بابا امیر ہا، تیری ماں کائنات دی وارثہ آئی ہے۔ ایݙا حیران ہویا، 10ویں دی رات جینوں جینوں آہدے ہن چلے جاؤ، 10ویں دی دیگر نوں ہک ہک دا ناں لے کے آہدے کھلے ہن، أين أين حبيب، أين برير، أين مسلم ابن عوسجہ، کدے ڳئے ہو؟ تہانوں تہاݙا امام سݙیندے۔ آؤ، میں کلھا رہ ڳیاں۔ بھلا انہیں ہر کہیں اٹھی کے امام نوں وفاداری دا ثبوت ݙتا ہے۔ بس آخری لفظ، ہک ٻچی ہے میرے سائیں دی، کم سن ہے، ساری رات نہیں ستی، این خیمے دے نال ٻہہ کے سݨدی رہی ہے۔ بابا ہݨ کے پیا آہدا ہے، بابا ہݨ کے پیا آہدا ہے، بابا ہݨ کے پیا آہدا ہے۔ غازی دے مریداں، میرے جملے نوں جگر اچ جاہ ݙتی ہوئی، تیریاں اکھاں میرا ساتھ ݙیسن۔ بابا ہݨ کے پیا آہدا ہے، سارا خطبہ خطبہ سݨدی رہی ہے، تے جݙاں شبیر آکھیا، غازی، تیں وی ونڄݨا ہووے تاں میری طرفوں اجازت ہے، پر خیال کریں، کلھا نہ ونڄیں، اپݨیاں بھیݨاں نوں نال لئی ونڄیں۔ اس ویلے حسین دی دھی دوڑ کے آئی ہے، پھپھی دے ڳل اچ ٻاہیں پائین، آہدی ہے، پھپھیاں،